اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو گھنی تساں نی خدمت وچ حاضر ہاں۔ تے میں امید کرنا کہ ماڑے تکنے آلے تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ تے تساں تکنے ہو پے اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج میں اپنے گھر ہی موجود ہاں، چھت پر۔ تے میں چلو اپنے ناظرین کی اج نے چھترو نے موسمی حالات نال تھوڑا جہا آگاہ کری اوڑاں۔ تساں پتہ ہی ہے کہ خاص کر ساڑے جڑے علاقے چھترو نے رہن آلے یا پاکستان نے رہن آلے جتنے، او اے آ کہ کافی ٹائم تو بارشاں نہیں ہوئیاں، جس نی وجہ تو اے سی کہ موسم بڑا گرم ہوئی گیا سی، ہن گرمی کافی زیادہ ہوئی گئی سی۔ تے اج راتی تے صبح ٹائم کو تھوڑی بہتی بارش ہوئی ہے، کل آلا موسم تقریباً کو تھوڑا تبدیل ہویا اتھے پاکستان اچ، آزاد کشمیر چھترو اچ اتھے۔ تے باقی اے آ کہ چلو میں تساں اوور آل دسنا آ کہ جھڑ شڑ پے ہوئے تے کیا کوئی صورت حال ہے موسم نی۔ ماشاءاللہ جی، اللہ تعالیٰ نی بڑی کرم نوازی ہے۔ اے تکی گھنو، ایک لانگ ٹائم تو بعد جھڑ اساں تکنے نصیب ہوئے۔ تے آواز وی اچھنی پئی تساں بارش نی۔ تے میں اپنے گھر موجود ہاں۔ اے جڑا نیچے تساں دسنا پیا سارا محلہ لوہاراں۔ اے تکی سکنے ہو، باقی کنکاں شنکاں وی تقریباً کپن ہی گئیاں۔ کو وچ کوئی اکی دکی جڑی کوئی رہنی، میکسیمم جڑیاں زیادہ تریاں نال کپن گئیاں۔ تے زیادہ تر گڑی وی گئیاں، کچھ رہی گئیاں جڑیاں۔ باقی ماشاءاللہ اللہ تعالیٰ نے حکمے نال موسم بڑا زبردست ہوئی گیا، جھڑ پے، ساڑے واسطے خوشی نی اک لہر ہے، کیونکہ گرمی بہت زیادہ ہوئی گئی سی۔ تے تساں پتہ ہے رمضان وی ہے، رمضان وچ روزے رکھنے بڑے مشکل ہوئی جانے۔ گرمی چلو بارش ہوئی جائے، موسم ٹھیک ہوئے تے بندہ روزہ رکھنے واسطے وی تھوڑا جہا ایزی ہوئی جانا۔ بڑا زبردست ماشاءاللہ۔ اے ساڑا محلہ آ، محلہ لوہاراں۔ اے نیچے۔ ماشاءاللہ ہوا وی چلنی پئی، تساں آواز اچھنی ہوسی نال ہوا نی۔ اج ماشاءاللہ موسم بڑا زبردست ہوئی گیا۔ باقی یہ گل ہے ناظرین کہ جس تک تکو کہ اساں کی موسم نی تبدیلی وی چاہی نی، بارش وی چاہی نی۔ اس نے نال اے آ کہ جڑے کسان لوک ہے ساڑے، جنہاں دیاں فصلاں کپیاں وا، کھیتاں وچ پئیاں وا، باڑیاں وچ پئیاں وا، تے انہاں واسطے ظاہر گل ہے پریشانی ہونی کہ فصل ہے، ایک کافی ٹائم ہونا اس کی تیار ہونے واسطے، کافی ٹائم لگنا۔ تے ہن الحمدللہ تیار وی ہے۔ تے تساں تکی سکنے ہو کہ کپیاں وا، گڈیاں بدھیاں پئیاں وا۔ بارش ہوئی جائے، تھوڑا جہا مشکل ہوئی جانا۔ چلو خیر، اے آ کہ اگر بارش ہوئی جائے تے کم بارش ہوئے، پھر اس نے اے آ کہ ایک دو دھپاں لگن تو ریکوری ہوئی جانی مڑی واپس۔ تے باقی اے آ کہ تساں پتہ گرمی کافی ہے، اگر بارش ہوئی جائے تو بڑا زبردست ہوئی جاسی۔ جھکھڑ آئی گیا۔ ہن اگے بارشاں نا انتظار ہے، جھکھڑ تے آئی گیا۔